اینٹی نارکوٹکس فورس ءَ منشیات ءِ ہلاف کوئٹہ ءَ مزنیں کاروائی، اے نیام ءَ 2.25 ٹن ءَ چہ گیش منشیات برآمد ءُ شش ملزم دزگیر کنگ بوتگ۔ اے این ایف بنشون ءِ ردا اے این ایف انٹیلیجنس ءَ کوئٹہ ءِ مینگل آباد بائی پاس ءِ نزیک ءَ کاروائی ءِ نیام ءَ ٹرک ءَ چہ 2.25 ٹن ءَ چہ گیش منشیات برآمد کتگ، سے اسمگلر ءُ دو سہولتکار، یک ٹرک ڈرائیور دزگیر۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ ہمگرنچی حکام ءَ قومی ایئرلائن پی آئی اے نجکاری ءِ عمل تیز کنگ ءِ کڈنی۔ انوار الحق ءِ چیردستی ءَ بوتگیں دیوان ءَ پی آئی اے بابت ءَ بریفنگ دیگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ معیاری ہوائی سفر ءِ ہاترا پی آئی اے زوت ءَ نجکاری کنگ بہ بیت۔ شاہ بیگ فواد ءَ ظہر فواد ءَ وتی ٹیم ءَ ہوار بوھگ ءِ مراد بات داتگ۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر مبارک قاضی ءِ مرگ ءِ سرا دلپدردی درشان کتگ ءُ آئی ءِ ارواہ ءِ واستہ دعا ہم کتگ۔ صادق سنجرانی ءَ گوں آئی ءِ کہول ءِ مردماں تعزیت۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی ءَ گوشتگ کہ مبارک قاضی نہ ایوک ءَ راجی شاعرے بوتگ، بلکیں حقیقی معنی ءَ یک راج دوستیں انسانے بوتگ۔ آئی ءَ وتی تیوگیں زند بلوچ راج ءِ واستہ ندر کتگ۔ سرکاری نوکریاں گچیلیانی ہلاف کلات ءَ چہ آیوکیں لانگ مارچ ءِ شرکا کوئٹہ ءَ زہرشانی کیمپ جتگ ءُ اداروکی سرکار ءَ چہ انصاف ءِ لوٹ کتگ۔ آہاں گوشتگ کہ میرٹ ءِ بن ءَ ورناہاں روزگار ءِ موہ دیگ بہ بیت۔ مستونگ ءَ بارڈر ٹریڈ ءِ بندش ءِ ہلاف نیشنل پارٹی ساراوان پریس کلب ءِ دیم ءَ زہرشانی۔ اے زہرشانی ءَ مہلوک ءَ گران بھائی ءِ ہلاف ءَ ترندیں نعرہ ءُ گام جتگ۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ پیٹرولیم مصنوعات ءِ گران بھائی بے کساس گیشی ءَ چہ مہلوک ءِ سرین پرشتگ۔ کوئٹہ ءَ چماٹہ، پیماز، آلو، کدو، گوبھی ءُ گوشت ءَ 100 کلدار یک کلو ءِ گیشی۔ دومی نیمگ ءَ ٹرانسپورٹرزاں باڑہ ءَ 15 ءَ چہ 20 درسد گیشی کتگ۔ مہلوک ہمک نیمگ ءَ چہ دروشگ بوھگ ءَ انت۔ امیر جماعت اسلامی حافظ نور علی ءُ اے دگہ رہشوناں یکجاہ پریس کانفرنس۔ پریس کانفرنس ءِ مول ءُ مراد اداروکی حکومت ءِ نیمگ ءَ چہ گران نہادی ءِ بمب مہلوک ءِ سرا چگل دیگ ہائی لائٹ کنگ بوتگ۔ ضلع کونسل گوادر ءِ چیئرمین سید میار جان نوری ءَ پسنی ءَ بلوچی زبان ءِ نامداریں ادیب مرحوم مبارک قاضی ءِ ایصال ثواب ءِ واستہ دعائے مغفرت۔ آئی ءَ گوشتگ کہ گوادر ءَ سید ظہور شاہ ہاشمی ءِ یات ءَ یک یادگیری مجسمہ جوڑ کنگ بوتگ، ہمے وڑا پسنی ءَ ہم مبارک قاضی ءِ یادگیری مجسمہ جوڑ بیت، دانکہ مبارک قاضی فزیکلی ہم مئے چمانی دیم ءَ بہ بیت ءُ من ہمک وہد ءَ مبارک قاضی ءَ وتی نیام ءَ محسوس بہ کنیں۔ اوستہ محمد ءِ دمگ گوٹ فیض آباد گوٹ رئیس محمد پناہ چانڈیو ءِ دو معصوم چک تسمینہ بی بی ءُ سراج احمد تالاب ءَ کپگ ءَ چہ بیران۔ دوئیں چکانی لاش کہول ءِ حوالہ کنگ بوتگ۔ زھگانی لاش لوگ ءَ سر بوھگ ءَ گوں سرجمیں لوگ دلپدرد۔ لاہور ہائی کورٹ ءَ انسپکٹر جنرل آئی جی اسلام آباد اکبر ناصر خان ءِ ناقابل ضمانت وارنٹ دزگیری شنگ۔ آئی جی اسلام آباد ءِ ناقابل ضمانت وارنٹ دزگیری لاہور ہائی کورٹ ءِ رہائی ءِ کڈنی ءَ ابید سروزیر پنجاب چوہدری پرویز الہی ءِ توہین عدالت ءِ کیس ءِ سرا وارنٹ دزگیری شنگ کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ متعلقہ ایس پی آئی جی اسلام آباد ءِ دزگیر کنگ ءَ آمید گس ءَ پیش کنگ ءِ کڈنی۔ اسلام آباد ہائی کورٹ ءَ سائفر کیس ءَ چیئرمین پاکستان تحریک انصاف ءِ درخواست ضمانت ءِ سرا بنجاہی تحقیقاتی ایجنسی ایف آئی اے ءَ نوٹس شنگ۔ سائفر کیس ءَ چیئرمین پی ٹی I ءِ درخواست ضمانت ءِ بابت ءَ کیس گوش دارگ بوتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق ءَ کیس گوش داشتگ ءُ چیئرمین پی ٹی I ءِ وکیل ءِ نیمگ ءَ چہ بار بار زوت ءَ کیس گوش دارگ ءِ دزبندی۔ کراچی ءَ جماعت اسلامی ءِ باندا گران نہادی ءِ ہلاف زہرشانی کنگ ءِ جار۔ حافظ نعیم ءَ گوشتگ کہ حکومت گچینکاری بہ کنائینیت ءُ لوگ ءَ واتر بہ باں۔ باندا درستی کراچی بند بی۔ حافظ نعیم ءَ نوکیں چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءَ گران نہادی ءِ نوٹس زورگ ءِ مطالبہ کتگ۔ آئی ءَ مزید اے ہم گوشتگ کہ ادارکی حکومت یک بار ءَ پد پٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ ظالمانہ گیشی کتگ۔ باندا جماعت اسلامی کراچی ءِ 15 دمگ ءَ زہرشانی کنیت۔ بھارت ءِ دفاعی چیمپئن سری لنکا ایشیا کپ ون ڈے فائنل ءَ یک نیمگی مقابلہ ءَ پروش داتگ ءُ ایشیا کپ ءِ ٹائٹل وتی نام کتگ۔ ایشیا کپ فائنل ءَ بھارت ءَ سری لنکا ایوک ءَ 51 رنز ءِ ہدف آسانی ءَ گوں سرجم کتگ ءُ ایشین چیمپئن ءِ تاج سرا کتگ۔ بھارت ءِ نیمگ ءَ چہ شبمان گل 27 ءُ ایشان کشن 23 رنز جوڑ کنان ءَ میچ ءِ گڈی بال داں میدان ءَ بوتگاں۔ نصیر آباد ءِ دمگ بالان شاک ءِ دگ پرشت ءُ پروشاں۔ بالان شاک ءِ آبادی بازیں، بلے دگ ءِ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک ءَ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگی کہ فنڈ منظور کنگ باں، بلے مارا ہچ وڑیں آسراتی دیگ نہ بیت۔ سبی ءَ کرونا ءَ پد بند کتگیں ٹرین سروس جعفر ایکسپریس بحال کنگ بوتگ۔ کرونا وائرس ءِ وہد ءَ نادراہی ءِ کنٹرول نہ بوہگ ءِ سبب بلوچستان ءَ چہ پنجاب ءُ سندھ ءَ روکیں ٹرین بند کنگ بوتگ۔ انگت ءَ اکبر بگٹی ایکسپریس ءُ بولان میل بحال نہ انت۔ ماشکیل ءَ ایدگہ بنکی آسراتیانی ہمراہی ءَ بینک ءِ آسراتی ءَ ہم زبہریں۔ 21می کرن ءَ ہم ماشکیل ءِ وڑیں بیپاریں دمگاں بینک ءِ آسراتی نیست، چریشی ءِ سبب ءَ بیپاریں مردم جنجالانی آماچ آں۔ سرکاری ملازم ہم وتی پگار ءُ زرانی کشگ ءِ واستہ دگہ دمگاں رواں۔ دادو ءِ گیشتریں دمگاں برنج ءِ کشار کرماں تباہ کتگاں، چریشی ءِ سبب ءَ زمینداراں لکھاں کلدار ءِ تاوان بوہگ ءَ انت۔ کشت ءُ کشارانی پہریزگ ءِ واستہ کشت ءُ کشاری محکمہ انگت ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ زمینداراں مزنیں کساس ءَ تاوان بوہگ ءَ انت۔ ٹھٹہ ءِ مہلوک ءَ پیٹرول ءِ نہاداں گیشی رد کتگ۔ ٹھٹہ ءِ مہلوک ءِ گوشگی کہ اے ماہ ءَ سرکار ءَ تیل ءِ نہاداں ہمینچو گیشی کتگ کہ نوں دو وہد ءِ ورگ مئے واستہ مزنیں جنجالے جوڑ بوتگ۔ رخشان ڈویژن ءِ ہیڈ کوارٹر کھاران ءَ گوستگیں بازیں ماہاں چہ یوفون کمپنی ءِ نیٹ ورک لس مہلوک ءِ واستہ یک عذابے جوڑ بوتگ۔ سنگل نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک تکانسر آں۔ مہلوک ءَ کمشنر رخشان ڈویژن ءُ ڈپٹی کمشنر ءَ چہ لوٹ کتگ کہ سروس بحالی ءِ واستہ گامگیج بزوریت۔